السلام عليكم ورحمة الله وبركاته، إخواني أخواتي، مرحبا بكم على قناة نيوتك. آه، اليوم سنرى إن شاء الله كما قلت لكم في فيديو سابق، سنتكلم عن الإكسبلورر أو الإكسبلوراتور ويندوز. إذا قبل أن نشرع في الدرس، كما ترون لقد أتممت يعني تغيير الافيشاج الخاص بالشاشة. وضعته في لون أسود، ويمكنكم يعني إعطاء أي معلومات على الوصف أو على الكومنتر. هل هكذا أفضل أم كما كنا في الفيديوهات السابقة؟ إذا سنبدأ على بركة الله. هناك عدة طرق للذهاب إلى الإكسبلور أو الإكسبلوراتور ويندوز، فلهذا أقول لكم إخواني أخواتي يجب عليكم متابعة الفيديوهات السابقة حتى يمكنكم يعني الاستمرار في تعلم الكمبيوتر. يعني يجب عليكم عمل، يعني إذا وضعت فيديو 2 يجب عليكم متابعة فيديو 2 حتى يمكنكم الذهاب إلى فيديو رقم 3 ومن ثم فيديو رقم 4. لأن إذا رأيتم الفيديو رقم 4 إخواني أخواتي ولم تروا الفيديو الثاني والثالث فهي مشكلة. حتى لا نطيل، إذا هناك كما قلت لكم عدة اوبشن للذهاب الى الاكسبلوراتور. سنبدا بالاوبشن الاول. كما قلت لكم في فيديو السابق، فيديو رقم 3، ذهبنا الى الاكسبلوراتور عن طريق انشاء ملف. اذا انشانا ملف، وهذا الملف هو اكسبلوراتور، من ثم ملف، يعني الملف يفتح بالاكسبلوراتور. اذا لا يوجد عندنا اكسبلوراتور في ويندوز فلا يمكننا فتح أي ملف إخواني أخواتي. إذا يجب عليكم، يعني إذا لم يوجد إكسبلوراتور في الويندوز فهناك مشكلة أنه الويندوز لن يعمل معكم. سيعمل، ولكن سيعمل بطريقة عشوائية. لا يمكننا استعمال الويندوز. الويندوز هو الإكسبلوراتور، يعني هي الشاشة التي يمكنكم منها الذهاب إلى أي موقع، أي يعني اوبشن أو أي منيو أو أي ملف، أي دوكيمنت أو ما شابه ذلك. سنذهب إلى إكسبلوراتور. انظروا، أنا سأذهب إلى إكسبلوراتور بسرعة. Édition zone de recherche. Application. Menu contextuel. Paramètres d'affichage. Nouveau إذا sous-menu. عملت منو في منيو يمكنني الذهاب إلى إكسبلوراتور، يمكنني إنشاء ملف والذهاب إلى إكسبلوراتور، Échappe. ولكن أنا لن أذهب Fermeture des المنيو. menus. Vue عفوا. de liste. Bouton démarrer. Pour l'activer, application. Arrêter. Applications et fonds. Options. Observe. Système. Connect. Gestion. Paramètres. Explorateur de fichiers. كما رأيتم هنا إكسبلوراتور دو فيشي. أنا عملت نقر باليمين على على زر ويندوز أو أيقونة ويندوز. نقر باليمين على الفأرة على أيقونة ويندوز في الشاشة يعطيكم هذا المنيو، يعني هذه سلسلة المنيو أو نافذة سلسلة المنيو، والنزول حتى نجد Explorateur de fichiers. إكسبلوراتور دو فيشي. هذا هو إكسبلوراتور دو فيشي. ويمكننا الذهاب أيضا Échappe. من البار دي تاش، كما رأيتم في فيديوهات سابقة لقد شرحت البار دي تاش. Bouton barre des tâches explorateur de هنا fichiers. كما رأيتم بوتون بار دي تاش، Bouton explorateur de fichiers. بوتون إكسبلوراتور دو فيشي. Entrée. ندخل. إذا Explorateur. يمكننا الدخول من هنا والدخول من Échappe. سأغلق. Alt F4. Bouton barre des tâches explorateur. Bouton affichage des tâches. Bouton parler à Cortana. Bouton taper ici. Bouton démarrer. بوتون دي... Bouton barre des tâches. Bouton affichage des tâches. Bouton taper ici pour rechercher. Bouton démarrer. سنذهب إلى بوتون ديماري، يعني الزر
أو الأيقونة في اليسار في أسفل الشاشة، وهي عبارة عن يعني شعار ويندوز، ننقر عليه باليمين. Application. Système. ن- ننزل. Recherche. Exécute. Arrêter. Bureau. عفوا، Exécute. Rechercher. Explorateur de fichiers. اكسبلوراتور دو فيشي. Entrée. ندخل هنا، Fermeture des ندخل إلى menus. الإكسبلوراتور دو فيشي. نحن الآن في الإكسبلوراتور دو فيشي، يعني بما نسميه الإكسبلوراتور. الإكسبلوراتور يتكون يعني النافذة تتكون من واحد، اثنان، ثلاثة مراحل، أربعة مراحل، عفوا، أربعة أشياء. وهي في يسار يعني في يسار النافذة عندنا سلسلة ملفات، وفي اليمين أيضا عندنا سلسلة ملفات، وفوق عندنا الأوبشن الخاص بالنافذة، ومن ثم عندنا السيرش، يعني بالبحث، بما يسمى بجهة البحث. يمكننا بحث عن ملف ما وما شابه ذلك. من ثم عندنا الراكورسي، يعني الخاص بالذهاب إلى الملف، يعني عن طريق يعني عن طريق الكوماند، بما نسميه الكوماند أو بما نسميه انفيت دو كوماند. سنرى إذن فيديوهات قادمة إن شاء الله سنتكلم عن الانفيت دو كوماند. هو مثل الإكسبلوراتور، ولكن إذا كنا نعرف يعني الكوماند أو الاختصارات، يمكننا الذهاب بسرعة. أيضا إنشاء ملف، حذف ملف، يعني إنشاء ملفات، عمل كوبي، عمل كل هذه الأشياء يمكننا أيضا استعمالها عن طريق الكوماند، ولكن ليس الآن، سنرى ذلك فيما بعد في فيديوهات قادمة. إذا سنبدأ. أنا عندما أفتح يعني هذه النافذة، أنا مباشرة في يسار النافذة. Project. عفوا، Image. أنا في يمين النافذة. عفوا، Arborescence. تعمل ماج تابيليشن حتى أرجع إلى الوراء، يعني إلى يسار النافذة، والمبصرين يرون أنني في يسار النافذة. Image parenthèse ouverte. Bureau. Image. Niveau 0. إذن أنا في اليسار، وهو الأربوريسونس، بما نسميه الأربوريسونس. أي نافذة في ويندوز يعني مثل هذه النوافذ عندنا في اليسار بما نسميه الأربوريسونس، سنسميها الأربوريسونس، وفي اليمين سنسميه صفحة الأربوريسونس، يعني Niveau 1. أربوريسونس. Image parent. Bureau. بيرو. Zone de نذهب. liste عفوا، multi. Arborescence. Bureau. بيرو، Entrée. نعمل انتر ونعمل Zone de تابيلاسيون liste مرة. نحن على انترفاس للأربوريسونس، يعني انترفاس أربوريسونس بيرو، أو نحن على صفحة البيرو، أو على سطح المكتب. يعني نحن في اليمين الآن كما ترون. عفوا، Tuto parent. Formation PC. فورماسيون بي سي، Tuto parenthèse ouverte. توتو باروتاز، فوالا توتو، يعني هذا هو سطح المكتب كما رأيتم. سنعود إلى الأربوريسونس، سنعود إلى اليسار. Arborescence. Niveau 1. Bureau 2 sur 5. كما رأيتم أنا في اليسار. OneDrive. Ce PC. Niveau 2. Niveau سو 1. بي سي، Ce PC ouvert. سو بي سي هذا الخاص يعني الكمبيوتر. سنعمل انتر كما رأيتم. نحن على البي سي، يعني نحن على الحاسوب. Zone de liste multi. هنا أنا أوجد في اليمين Musique. ميوزيك، Vidéo. فيديو، Périphérique et lecteur. Périphérique. Photo iCloud. فوتو ايكلاد. وهنا يمكننا التحرك يعني عن طريق الأسهم، الأسهم فوق، الأسهم الأعلى والأسفل واليسار واليمين. Disque local parenthèse ouverte. C2. ديسك، الارض ديسك. Disque de sauvegarde. Disque. Photo i. Emplacement réseau. هذا الامبلاسمون. إذا نحن لن ندخل في الارض ديسك الآن،
لا يمكننا الدخول إلى الارض ديسك. إذا دخلنا يعني لا يجب علينا تغيير أي شيء في الارض ديسك. إذا غيرنا أي شيء إخواني أخواتي فهناك سيقع مشكلة للحاسوب، فلن يعمل معكم الحاسوب. إذا مسحتم أي ملف أو ما شابه ذلك فمشكلة، الحاسوب لن يعمل. يجب عليكم عمل فورمات وعمل انستاليشن للسيستم الجديد أو بحث عن الملف الذي يعني مسحناه وما شابه ذلك. إذا لن ندخل الآن، ولكن سندخل فيما بعد. الإخوان سندخل فيما بعد للارض ديسك حتى نرى على ما يحتوي، وسنقوم بعمل التغييرات. ولكن الآن في الفيديو، يعني نحن في فيديو رابع، لن ندخل إلى الارض ديسك لأننا لسنا مؤهلين للذهاب إلى الارض ديسك وعمل أي شيء. إذا دخلتم إلى الارض ديسك وعملتم أي شيء إخواني، أنا لست مسؤولا عن ذلك. إذا الآن أنصحكم بعدم الدخول إلى الارض ديسك لوكال parenthèse. هذا هو ديسك لوكال سي، عدم الدخول إليه. إذا رأيتم ديسك لوكال سي أو بما ينتهي بنقطة السي لا يجب عليكم الدخول الآن، سنرى ذلك فيما بعد. سنذهب نحن إذا رأينا يسار الشاشة ويمين الشاشة، سنذهب إلى فوق الشاشة. يعني في هناك ريبون، يعني خط، وهذا الخط يحتوي على منيو سنذهب إليه. يعني المبصرون يمكنهم الذهاب عن طريق الفا ارا وسيرون فيشيي، اورديناتور، افيشاج، وجيري. هذه الأشياء. أو يوجد أيضا يمكنكم رؤية فيشي، إديسيون، أفيشاج، أورديناتور أو أوتي أو ما شابه ذلك. هذا هو الريبون الأول في الشاشة. نحن سنذهب، يعني من يستعملون الجوز أو أي شيء ناطق يضغطون على مفتاح Alt الذي يوجد على يعني في يسار اللوحة. يعني نبدأ من اليسار في الأسفل، عندنا CTRL، عندنا أيقونة ويندوز، وعندنا أيقونة Alt، من ثم البار الإسباس. نحن سنضغط على Alt. Bouton de déroulement avec quadrillage onglet fichier à un pop-up. كما رأيتم onglet fichier à un pop-up. هنا الفيشي. إذا دخلنا إلى الفيشي أو نعمل Enter. Bouton partager ouvrir une nouvelle fenêtre non disponible. كما رأيتم يقول لك ouvrir une nouvelle fenêtre. لن نفعل، يعني لن نفتح يعني نافذة ثانية. Ouvrir une fenêtre que vous pouvez utiliser pour taper des commandes dans Windows PowerShell. Bouton partager ouvrir Windows PowerShell. كما قلت لكم لعمل command، ولكن لن نستعمل ذلك. Menu, option, appuyez sur les flèches au fermeture des menus. Bouton partager aide. Menu, fermé, image, alt, enregistre vidéo, bureau, image, fermé, menu, option, entrée, fermeture des menus, boîte de dialogue, option des dossiers, général page, الأوبشن الخاصة بالملفات. نعمل CTRL affichage page, rechercher page, général page, échappe, أخرج من ce هنا. PC, enfoncer, bouton partager ouvrir une nouvelle fenêtre, entrée, ce PC, zone de liste. هنا يفتح معك فenêtre جديدة. Bouton enfoncer ouvrir une fenêtre, menu, fermeture des menus, menu, à propos de Windows aide, à propos de aide, échappe, menu, téléchargement, fermé, image, image, bouton partager ouvrir Windows Power, bouton partager ouvrir une nouvelle fenêtre. إذا هذا الخاص بالفيشي، ولكن أنتم يعني أنا أحتوي على ويندوز، يعني هناك عدة فيرجن للويندوز. أنا أحتوي على ويندوز البروفيشنال، وهناك ويندوز فاميلي، و يعني سيكون الأوبشن متغير قليلا. عفوا سنغلق هذه bouton de déroulement enfoncé, échappe. سنذهب إلى اليمين. عندما يتم الضغط على مفتاح Alt رأينا فيشي، سنرى أورديناتور على ماذا يحتوي. Fermeture des menus. Ruban supérieur. Onglet du ruban.
Onglet ordinateur à un pop-up. Entrée. Sélectionner. Barre d'outils emplacement. Bouton propriété. Bouton ouvrir. Bouton propriété. Bouton ouvrir. 2 sur 3. Bouton renommer. 3 sur 3. Barre d'outils réseau. Bouton de déroulement. Créer un raccourci vers un dossier partagé ou un ordinateur situé. Bouton ajouter un emplacement réseau. Modifier les paramètres et personnaliser le fonctionnement de votre ordinateur. هنا يمكنكم تغيير البارامتر أو الذهاب من هنا إلى البارامتر. Bouton propriété système. هنا السيستم. Barre d'outils emplacement. Bouton propriété échappe. إذا هنا الامبلاسمون يعني رأينا ما يحتوي. Onglet affichage à هنا الافيشاج. Fermeture des menus. Afficher les propriétés de l'élément sélectionné. Emplacement. Titre de ligne. Ruban supérieur. Onglet du ruban. Onglet ordinateur. Onglet affichage à un pop-up. Entrée. هنا الافيشاج. هنا يمكنكم تغيير يعني كيفية رؤية يعني النافذة سنرى. Afficher ou masquer le volet de visualisation. Bouton, barre d'outils disposition. Trier les éléments de. Afficher davantage de colonnes d'information. Afficher ou masquer les caractères ajoutés à la fin des fichiers. هنا الكاركتر. Barre d'outils volet. Bouton volet des détails. Barre d'outils disposition. Entrée. Quadrillage petites icônes. كما رأيتم quadrillage très grande. هنا هذا الكادرياج تري غران يعني كبير، هو يعني يفيد الأشخاص الذين لديهم ضعف في البصر. quadrillage petites icônes. هنا الأصغر يعني quadrillage mosaïque. وموزايك أنا أجعله هكذا لأنني أستعمل جوز. quadrillage contenu. هنا يمكنكم تغيير عدة أشياء. انظروا هنا كادرياج كونتوني يعني بليست. quadrillage très grande quadrillage icône moyenne. كما رأيتم quadrillage grande icône. quadrillage très grand. quadrillage grande icône. هنا grande يعني كبيرة. quadrillage icône moyenne. هنا يمكنكم استعمال هذه الأشياء. quadrillage petites icônes. petites icônes وما شابه ذلك. إذا إلى هنا نصل إلى نهاية الفيديو. لقد رأينا الإكسبلورر أو الإكسبلوراتور ويندوز. إذا إلى فيديو قادم إن شاء الله، وأقول لكم شكرا على متابعتنا، واستودعكم الله الذي لا تضيع ودائعه.